اکين جي سمنڊ جا کلاڙي اسين، اکين جي سمنڊ جا کلاڙي اسين، متان ڪير سمجهي اناڙي اسين. ڪيون جنهن به سنڌ ڏي ميريون اکيون، انهن لاء صبح ٿي ڪهاڙي اسين، انهن لاء صبح ٿي ڪهاڙي اسين. سائين منهنجا محترم استاد صاحبان، عزت لائق ٽيچرس، شاگرد ساٿيو، منهنجي اڄ جي تقرير جو عنوان آهي سنڌي ثقافت ايڪتا جو ڏهاڙو. جناب صدر، سنڌ کي نيڪ روشن ڪندو هلان ته منهنجي سنڌڙي به هتي، منهنجي جندڙي به هتي، مٺو سرولي به هتي، پاڪ پرولي به هتي، چوسو ۽ لنگڙو به هتي، مراکي ڏنڀرو به هتي، سمنڊ ۽ سنڌو به هتي، غيرتمند هندو به هتي، پلو پلجي به هتي، روح رلجي به هتي، سرها ۽ ساڳ به هتي، مڪلي جا ماڳ به هتي، سونهن سينگار هتي، ڌرتي واري هتي، وفا ۽ وفاداري هتي، دوست ۽ دلداري هتي. جناب صدر سائين منهنجا مارئي جي مارن سان اعتراض به هتي، سسئي ۽ پنهونء جي عشق جا اظهار به هتي، تماچيء لاء نوريء جا ديدار به هتي، سائين منهنجا مرويسون مرويسون پر سنڌ نه ڏيسون، هوشوء جا للڪار به هتي. جناب صدر سائين منهنجا، منهنجي سنڌ جي ثقافت امير ۽ قديم ثقافت آهي. هن کي موهيندڙ چنڊ ۽ چندر به آهي. هتي سريلو سندر به آهي. هتي ڪن سان ڀريل تنبورو به آهي. هتي هوشو ۽ هيمون جو هنڌ به آهي. سائين منهنجا، جتي چانڊيو جلال به آهي، اتي محبت واري ٻوليء جو ڪمال به آهي. جتي سرمد جو سر به آهي، اتي هر پل ۾ حر به آهي. جتي راشد مورائي به آهي، اتي ممتاز مولائي به آهي. جتي سڪ سان ملڻ به آهي، اتي فقير هلڻ به آهي. جتي روح ۽ راڻو به آهي، اتي مهاڻو به آهي. سائين منهنجا، جتي سهڻا لڳندا علي والا سنجراڻي به آهي، اتي عاشق مجبور وارو غلام حسين عمراڻي به آهي. جناب صدر سائين منهنجا، جيڪڏهن هيئن چوان ته ڪفر نه ٿيندو. او سنڌڙي منهنجي جندڙي، تنهنجي در تي اچي مان ڪينجهر چمان، موهن جا منڇر جمان. ڪوٽ ڏيجي جو ڪوٽ رڻي جو مڪلي جا ميدان گهمان، ڪارونجهر ڪيٽي بندر چمان. جناب صدر سائين منهنجا، مان نيري آسمان ۾ تارن جو قسم کڻي چوان ٿو، مان قرآن جي نقش ۽ نقطن جو قسم کڻي چوان ٿو، مان شدن، مدن، زيرن، زبرن ۽ پيشن جو قسم کڻي چوان ٿو. منهنجي سنڌ جي ثقافت امير ۽ قديم ثقافت آهي، جنهن ۾ اولياء، ولي، بزرگ، شاعر ۽ دانشمند موجود آهن، جنهن ۾ مٺڙو آواز مٺائيء کان ڀٽائيء جو آهي، جنهن ۾ اونهي سمنڊ جهڙو لال سخي لال قلندر به آهي، جتي حسرت جي سلامي اتي سچل ۽ سامي به آهي، جتي عشق ۾ پناهه اتي حمل ۽ حامي به آهي، جتي نوڙت مان پير نياز به آهي، اتي سنڌڙي تي سر ڪير نه ڏيندو، سهندو ڪير ميار وارو شيخ اياز به آهي، اتي بيدل بخاري به آهي، جن سموري سنڌ سينگاري به آهي. سائين منهنجا، آخر ۾ هي سٽون سٽندس، اوهان کان اجازت وٺندس. سڪي سڪي جي ملنداسين، پوء موٽي مور ڇهنداسين. اکڙيون اکڙين ۾ اٽڪائي، هڪ ٻئي ڏي پيا ڏسنداسين. مان نير ميران پور مڪلي جا ميدان ڏسي، ڪارونجهر ڪيٽي بندر منڇر گهمنداسين. سنگت ۾ سرويچ سڏائي، پيچ مٽيء سان پکا پائي، سنڌڙي پنهنجي جيئو دلبر سنڌڙي پنهنجي جيئو.